نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويقول الانسان أإذا ما مت لسوف اخرج حيا۔ پارہ نمبر 16 سورۃ مریم، رکوع نمبر 5، آیات نمبر 66، 67، 68، 69، 70، 71 اور 72۔ وَيَقُولُ الْإِنسَانُ، اور کہتا ہے انسان، اَإِذَا مَا مِتُّ، کہ کیا جب میں مر جاؤں گا، لسوف اخرج حیا،